السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ہک بری خبر آ ڳئی ہے، سݨ شیئر کریندا واں، کیونکہ اے میݙا کم ہے۔ سعودی وزارت داخلہ ولا پابندی لا ݙتی ہے سویرے کولو، 3 دسمبر 2021 کولو۔ اے پابندی وزارت صحت دی سفارش دے اتے لئی ویسی، جیندا نوٹیفکیشن وی جاری کر ݙتے سی۔ سویرے خمیس 7 وڄے کولو فیس ماسک دا استعمال ضروری ہیوے، چاہے بند مقامات دے اتے ہو یا کھلی جا دے اتے۔ جیویں پہلے پابندی لئی آنے فیس ماسک تے، ولا ہٹا ݙتی آنے، اے پابندی ہݨ سویرے 7 وڄے خمیس والے ݙیہاڑے لڳ ویسے وے ولا۔ جیڑھا بندہ وی فیس ماسک استعمال نہ کریسی، اوکوں جرمانہ تھیسی، جیویں پہلے جرمانے تھیندے ہن۔ اے سعودی وزارت داخلہ کجھ دیر پہلے ایندا اعلان کیتا ہے۔ سعودی حکومت ولا ہولے ہولے پابندیاں لیندی آندی وے۔ جیڑھے بھرا پاکستان کھڑے ہو چھٹی دے اتے، بہتر ایویں وے جلدی ٹکٹ گھن تے آوݨ دی کرو، سعودی عرب پڄݨ دی کرو۔ او نہ ہووے فلائٹیں بند تھی ونڄن۔ حالی تک فلائٹیں دے بارے کوئی خبر کائنی آئی۔ اے صرف ہک سوکھ میں ݙسینداں پیاں، کیونکہ خبراں ݙے ݙے ساکوں ہݨ ایں شے the idea تھی ڳئے، انہیں حکومتیں دا کوئی پتہ ہی نہیں لڳدا، خاص کر سعودی حکومت دا۔ او نہ ہووے ولا فلائٹیں دے اتے پابندی لا ݙیون۔ بہتر ایویں وے جیڑھے بھرا دی چھٹی ودھی پئی ہے، اقامہ ودھیا پئے، او واپس دی ٹکٹ کرا تے سعودی عرب پڄݨ دی کرو۔ چنڳی ڳالھ ایویں ہی وے۔ جیڑھے ہݨ چھٹی تے ہن، ݙو اڈھائی مہینے ترائے تھئے پئن، انہیں کیتے چنڳی ڳالھ ایویں وے سعودی عرب پڄ ونڄو۔ ٹھیک ہے بھراوو، اے ہک نویں پابندی دا اعلان آ جیڑھا سݨ شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔